Bon voilà les filles, donc du coup je vais vous montrer comment je vais mariner mon lobe de foie gras pour pouvoir faire du foie gras. Donc là c'est une étape que je vais faire la veille pour bien le mariner. هالبنات الكبدة ديال الكنار غنوريلكم كيفاش غندير ليها الترميلة ديالها باش نخليها كل ليلة باش تشد مزيان ديك الترميلة وعاد نوريلكم كيفاش غنطيبو. لهاد الوصفة غنحتاجو هاد الكبدة كامله ديال الكنار اللي غنحلو غنحيدو ليها العروق ديالها، وغنحتاجو العسل جوج معالق كبار ديال العسل، هاد الخلطه ديال كاتر ايبيس يعني القرفه الملحه قعقله سكنجبير والقرنفل والملحه غليظه، وكيف ما قلت لكم جوج معالق ديال العسل. دونك لي في بور سيت غوسيت اون فافوار بوزوان دان لوب دو فوا غرا كون با سيباري كون با ديفيني اون اورا بوزوان بور bien le mélanger et la marinade, on va avoir besoin de 2 cuillères à soupe de miel, on va avoir besoin de 1 cuillère à soupe de mélange de 4 épices et une petite cuillère de gros sel qu'on aura mélangé. Une fois que j'aurai ouvert mon lobe et dévenné, je vais le mariner. Coucou les filles, j'espère que vous allez bien. Donc la suite de ma vidéo précédente du foie gras. Donc là, je vais vous montrer comment je vais le monter et le cuire. Donc le petit plus que je mets dedans, moi ça va être de la confiture de figues. J'adore la confiture de figues et ça se marie très bien avec le foie gras. Salam alaikum nat, je m'appelle Konomzianin. Donc n'oubliez pas la vidéo de la belle fin de la kibda de le canard. Charme de Konomzian, prête tout le fil frigo, mal la marinade de la. D'abord on amènera la confiture morabba de la ديال الكرموس وغنسدو ونطيبو ونوريكم كيفاش غنطيبو. دونك لي في اون فوا كو جي بيان ماريني توت لا نوي مون ميلوب دو فوا غرا اون با كومونسي ا لو مونتي. دونك بور سا جو في افوار بيزوان دو سيلوفان. غنحتاجو سيلوفان هوب. دونك جو بران مون سيلوفان جو بوز مون لوب دو فوا غرا جو سي با سي بيان جو في رابروشي ان بيتي بو فوالا لو بروميير لوب. دونك هزيت الطرف الاول ديال الكبده كنعمرو بالمربى ديال الكرموس. دونك جو غامبلي افيك ما كونفيتور دو فيغ. نيزيتي با ان ميت باسكو كون سا فا كوير ان فيت سا فا سو ميلانجي ا لانتيريور. ما تديروش غير القياس حيت ملي غايتي بغا يتخلط معاه غايجي مزيان. اي دونك دوكو جو مي مون ما دوزيام بارتي. دابا غندير الطرف الثاني فوقو. دونك جو مي ما دوزيام بارتي. دونك اون كونتيسي فوالا. نسيتو با اميتر ان بو دو مارينات. متنساوش الى بقات لكم شويه ديال هاديك الشارميلا اللي درتو ليه زيدو عليها باش تخليه مزيان. فوالا Allez, je vais laver mes mains un petit peu. Voilà. Donc une fois que tout est bien à l'intérieur, vous fermez. Et là, de tout coucher à chier, quand vous avez les deux, quand vous avez les deux, vous prenez les deux. N'hésitez pas à bien serrer. Ça vous fasse une sorte de boudin. Hop. Vous coupez à tout le temps. Quand vous avez mis le coup, vous déroulez le chiffanide. Ok, quand vous avez mis le jour, j'y ai. Ou quand vous avez mis le coup, vous avez mis le sauce et le cachet. Donc vous n'hésitez pas à serrer les deux côtés histoire de faire un ballotin bien bien serré. Vous voulez mettre des élastiques, vous mettez des élastiques, des petits élastiques, mais moi je préfère vraiment serrer à la main. Voilà, de sorte à faire un beau boudin. Donc pour commencer une deuxième fois. Hop.
Et la deuxième fois, n'hésitez surtout pas à bien serrer. Voilà. مرة ثانية ما تنساوش تزيرو مزيان هذا الكاشير ديالكم. فوالا كتحسوا بلي راه زيرتو ما كاينش مازال الريح كون سونتي كو فوزافي بلو دير اي كيلي بيان سيري. لا فوزالي لانغولي دون دو بابي دالو دونك باغي ميم برانسيب اون فوا سي كوي سي ليكيد وليس عليك تزيرو مزيان في هذاك السيلوفان ديرو ليه الالومنيوم دورو فيه مزيان تحسو بلي راه دار مزيان وديرو ليه من جوج شويه وكتسدوه. فوالا دابا ملي كتحسو بلي راه مسدود مزيان غنديرو ميطيبو. دونك كون فو سونتي فو لافي بيان فيرمي دي دو كوتي on peut passer à la cuisson. Donc moi je le fais cuire au thermomix. Après vous avez aussi la possibilité de faire cuire à la vapeur dans une couscoussière ou dans une mijoteuse, enfin je sais pas quel ustensile vous avez pour faire cuire à la vapeur. En tous les cas moi je le mets dans le thermomix, j'ai mis de l'eau en dessous et du coup je vais le laisser au moins 15 minutes. Vous pouvez le laisser un peu plus si c'est sur du gaz, environ 16 à 17 minutes. Donc au bout du milieu de votre temps, n'hésitez pas à le retourner pour que la cuisson soit homogène de chaque côté. انا غنطيبو في الثيرموميكس في الروبو ديالي. تقدروا ديروه في الكسكاس خصو يطيب في البخار. غنطيبو انايا 15 دقيقه دوما الى درتو في الغاز 16 حتى 17 دقيقه. وفي النص تاع التاب ما تنساوش تقلبوه باش تكون التاب من جوج جهه بحال بحال. دونك لي في جو في الروبو ثيرموميكس غنديرو في الثيرموميكس ديالي في الروبو مدة 15 دقيقة. فاروما فيتاس 2 فوالا غنخلي يطيب على خاطرو. دونك جو لاس كوير ترونكيلمون. اون فوا كسي كوي فو لو سورتي فو لاسي ريبوزي ان تي بو اي او فري بوندون الي اون جورني توت اون جورني. دابا ملي غيطيب غنخرجو نخليه يبرد واحد شويه وغنرجعو للثلاجة لمدة نهار باش يكون مقعد. دونك موا سا سرا بخي بور لو 31 بور لا فيي دو جور دو لان. دونك جو مونتخري ريزولتا فينال لو جور دو لان كون جو بريباري توت ميزو بريباراسيون ا ميت سور لا تابل. دونك جو مونتخري سكو سا دون كون سا سرا كوي اي جو مونتخري لو ريزولتا فينال كون جو فيري لو ريست دو مي بريباراسيون بور لو جور دو لان. دابا غنخليو يطيب وغنوري لكم كيفاش كيكون لي لاطاب وما غنوري لكم لا فينال ديالو حتى الغدا ملي غنصوب الطبله ديالي ديال العام الجديد. فوالا ا توت الوغ. دونك فوالا لي في مون فوا غرا كوي. دونك il est tout mou hein, vous voyez c'est vraiment mou. Il faut le laisser au moins une journée au frais. ها دابا البنات الكبده ديال الكنار طابت ولا ترطبة ساترجع للثلاجة باش تجمد وتشد على راسها. ونوريكم غدا الشكل النهائي ديال هاد الفوغا. فوالا لي في دونك او فخي بوندون اون جورني اي جو مونتخري ريزولتا فينال دومان. فوالا